إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساعدون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله سبحانه وتعالى في كلامه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وقال النبي صلى الله عليه وسلم خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة فيه خلق آدم وفيه أدخل الجنة وفيه أخرج منها ولا تقوم الساعة إلا في يوم الجمعة أو كما قال النبي صلى الله عليه وسلم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب يسر ولا تعسر وتمم بالخير ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم عل بين قلوبنا وأصلح ذات بيننا واهدنا سبل السلام ونجنا من الظلمات إلى النور وجنبنا الفواحش ما ظهر منها وما بطن وبارك لنا في أسمائنا وأبصارنا وقواتنا وأزواجنا وزرياتنا وتب علينا إنك أنت التواب الرحيم واجعلنا شاكرين لنعمتك مثنين بها قابليها وعتمها علينا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم بيهد حمد والسنة شكر وصفاص الله تعالى سكن يس الله تعالى سوان خالق شمالك شسوان معبود برحقش Yemin Allah-u Teala'nın eseri, beşumar, nimet ve ihsan-ı sitene veyiz.
الله تعالى هان كي أسار نيتيزا نعمت عدا كلمت كي ديهن شمار كارون چنا ممكن كي ازروب چفان بيان كنا وإن تعدوا نعمت الله فلا تحصوها اگر تي الله تعالى سندن احسانا نعمتهن شمار كرني لگيو هرگز دهگون تيم شمار كي الله تعالى هان چي بشمار نعمت تي احسان اس عطا كرمت اور تیمو احسان تو نعمت و اندرشی کی اللہ تعالیٰ ہن کور اسی دین اسلام اس منحبری تی رہنمائی اللہ تعالیٰ ہن کور اسی ہدایت اللہ تعالیٰ اسم رب العالمین اشتج ہدایت اس پیٹھن ثابت کر اس کنچ عظیم نعمت اللہ تعالیٰ سن کی یک امت اس کن آئی آخری نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبوس کر بے شمار درود و سلام اسید ایم سی ٹیچس نبی صلی اللہ علیہ وسلم پہ یس اللہ تعالیٰ سن آخری نبی آخری رسول اور تمام رسول و اندر افضل ترین رسول صلی اللہ علیہ وسلم تو برونٹ کن کرمے قرآن کریم کی آیات مبارک تلاوت یمن آیات مبارکن اندر اللہ تعالیٰ جمعہ کی دوک تذکر کو جمعہ یس اب عظیم دوش یا دوہس اکیس انسان زبردست احتمام پیز کرون یہ پٹھن احتمام اس کران صلفی صالحین جمعہ دوچن عام دوہن ہیو کین ہفتس یم سات دوچ یمو دوہو اندر چھ جمعہس عظیم خیر تو برکت ہو دو چھ جمعہ دوہ گوس نہ اک انسان سمجھن عام دوہن ہو کینچ بلکہ جمعہ کے دوہ کی اہتمام کر اللہ تعالیٰ قرآن کریم اندر ذکر کیا دروب چھ بیان کرا یا ایوہ الذین آمنو اے ایمان والو اذا نودی للصلاة می یوم الجمعہ یم سات جمعہ دوہتا نماز کن آلوی دن فسعو الى ذکر اللہ فسعو یسی سائی چھے عربی پر چھے منا سائی دورنس یمو حاج آج فرمود اللہ تعالیٰ اسمو گو اللہ تعالیٰ کرن تین حج کو بو حج اس اندر چھے صفا مروج اقصاری وان کر سائی مطلب گو دور صفا تو مرواز درمیان چھ اخ سو مسافت یس آز الگ شامس کرنا لائٹ لگت یہ نسن مردن دورن چھ آسان اور آت دورن چھ عربی پیٹ منان سائی اللہ تعالیٰ سید رسول صلی اللہ علیہ وسلم فرمو اکدا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نماز اس پر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتکنے صحابہ کرام نے زاد بڑ بار جماعت نماز دورانی بوز کیا تھا شو رسول رحمت صلی اللہ علیہ وسلم ام بد فرمو صحابہ نماز پت فرموس کیا دلیل پتکن کیا وز گسان صحابہ فرمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز اس نس گمت اس دوری پن اس دور یا رسول اللہ دوران دوران آئے نماز اس لج بہ سک نماز یا رسول اللہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم کر منع فرموک نماز ازو نو دوران دوران ایمان کے یہ تو نماز نیرو تو پکو سکون سان اطمینان سان وقار سان یہ تھی مسجد اندر وہ تھی نماز اس لگی مت تو یہ نماز لبیو تو تھی پریو سو جس نے فوت کے سو کریو مکمل اللہ تعالیٰ سی رسول صلی اللہ علیہ وسلم کر نماز خطر دورنس منع جلیس گری پیٹھ نماز نیرو پتا سی وقت بالکل نزدیک یس یہ دورن چھ تیز پکون یس انچ اپ کر منع نبی رحمت صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھ جمعہ کی دو کی اہتمام ذکر کرا اذا نودی للصلاة من یوم الجمعہ فس
ila zikrillah. Lafı çaytmasan say amur. Yeli Resulü Rahman sasını manah kor doğrunas. Allah Ta'ala'nın kor lafzı doğrunu ki etmasan istimad. Or yüsü doğrun ki salfi salihine nişen ki emiş tafsir. Yüsü say ki etmasan lafız. Cuma doğrun yüsü lafız ki یہ دورن مطلب گو جمعہ کی دوہ کریو احتمام اسماعیل علیہ نبینا علیہ السلام اس متعلق تھی چھئی لفظ آمد فلما بلغ معاہ السعی یہ مسات اسماعیل علیہ السلام پنیس مولی ستن دورنس برابر بود تاکہ نسنچن مراد دورن کے سوس مولی ست دوران ابراہیم علیہ نبینا علیہ السلام سیدن مراد چھ یلی سو تات عمری وہ تیم سات سو پکنی لوگ پڑھنے سمجھلی سیتن دورن چھنے تیتن سن مراد اور اتھائی پر چھ قرآن کریم ایک مختلف آیات مبارک یہ من آیتن اندر لفظی سائی آمچ مگر سائی اک مراد چھ احتمام کرن ازو کیسی دو چھ یہ من دو ہیچ عظمت کش اسپتا آسی جمعہ دو اور جمعہ کی دو جس نماز جمعہ نماز امیچ عظمت اہمیت کیا کی بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک نحن الاخرون و نحن سابقون یہ امت امت محمدیہ صلی اللہ علیہ وسلم یہ آخری امت یہ بڑی نیچ امت آخری کت پٹھن چھت بڑی نیچ کت پٹھن چھ فرموک نحن الاخرون امت اومن چھ اس اخری امت یم پت کا امت یین وینکن و نحن سابقون یوم القیامه اور قیام تو دا اسو ساری بروٹ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو بعد ان کل امت اوتیت الکتاب ہر ایک اس امت اس کتاب دین جس تی امت دنیا سندر آئی ہر ایک اس امت اس دوسرا بل عالمین کتاب اس برون وَأُوْتِيْنَا مِنْ بَعْدِهِمْ أَشَائِ سَرْنِي أَخْرَسْ فَتْمْ كِتَابِ دِن یعنی قرآن کریم رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو ثُمَّ هَذَا الْيَوْمِ تمام امتن آئی کتاب دن اشتی آئی کتاب دن مگر یوسی دو چھے یہ کتاب امی دو چھے امی دو چھے رہبری تے رہنمائی یہ دو کر اشے نصیب رب العالمین جموک دوش امتوں اندر صرف یا امت اس نصیب آمد نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو لوگ چھ اسی تابع فالناس لنا فیہا تبعن تمام لوگ چھ اسی تابع یہودن ہید خطر چھ بٹوار عیسائن ہید خطر چھ آتوار یعنی ہم ساتھ اس امتوں ہن تذکر کرو امت اندرش یہودیت یا نصرانیت یم سو امت یمن دون امتن ہن تی یم سات اس وچان چ یم تی چی یمن یہ چی یم چی اسی تابیا یم چی تمی دوک احتمام کران یم جمعہ دف پاتی چی یمان اک امت چی بٹوار دو احتمام کران عباداتن ہن بیاک امت چی آتوار دا عباداتن ہن احتمام کران مگر اللہ تعالیٰ ہن کر یہ امت اسی رہبری یہ امت اسی ہدایت اللہ تعالیٰ ہن کر اسی جمعہ دعا تا نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یسی دوچ یسی بہترین دو اور تیود بہترین دوچ فرمو خیر یوم تلعت علیہ شمس یوم الجمعہ یسی آفتام طلوع اتان چھ دوہن پر دوہمت چھ سار خود بہترین دو یا دوہس پر یہ آفتاب طلوع گسان کی سجو جمعہ دو چھ بہترین دو اور ایک دوہس پر آدم علیہ السلام پود کر جمعہ دوہی آو آدم علیہ السلام جنت اسندہ داخل کر جمعہ دوہی آیتین تا جی واپس کرن اور جمعہ کی دوہ آشسو یہ اندہ قیامت برپا گچ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو بیکس روایت اسندہ فرموك أضل الله عن الجمعة من كان قبلنا أسبرون تيمت أمت آس تيمت الله تعالى الجمعة كي دوكي أزمت نشن محروم
جمعه کس دوست کوتاه زمتش جمعه کس دوست کوتاه خرط برکت فرمان کیم پدمی امتشه تیم امت آی جمعه کس دو نیشن محروم کرد گمراه کرد فکان الیهود قبلنا فکان من قبلنا یم اشبرونتش یعنی امتانی هن ذکر کرنا رسول رحمت صلی اللہ فرمان فکان للیهود یوم السبت یهودن ان خطر چی بٹوار نصرانن ان خطر چی آتوار فجاءن اللہ بنا اللہ تعالیٰ ان پت یهود و نصارو پت ی امت یتی امت آئی ان فہدانا لیوم الجمعہ اللہ تعالیٰ ان قرآن جمعہ کی دو کی دائت یعنی جمعہ کی عظمت کرش رب العالمین عطا فجعل الجمعة والسبت والأحد اللہ تعالیٰ بنائی دو جمعہ بٹوار آتوار اور اتھے پٹ یم سے ساری اشتاب یم امت فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم نحن الآخرون من اہل دنیا دنیا اسمان زین اعتبار چیز آخری امت والاولون یوم القیامة اور قیام دعا سو اس بڑنی چھو امت یم ساد تمام مخلوقاً تمام امتاً حساب کتابی ہیں اور بڑنیتاً یہ امت اس حساب ہیں جمعہ کوتا اہم دوش جمعہ دا کوتا اعتمام پس ایک اس انسان اس کرن فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموک من توزع فأحسن الوضوع یم انسان وضو کر مگر بہترین وضو کر بہترین وضو گوز تو طریق اس پیٹ کنن وضو یوس طریق ہشنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثم عطا الجمعہ وضو پا وضو کرت آسو جمعہ خطر فستمع ان پت بوزن خود گر گورسان بوزن عربی پچ سمیا ونان بوزنس مگر یلی اک علاو بڑاو لفظ علیف سینت تا گو استمع امیک مطلب گو گور سان بوزن سمیا گو بوزن استمیا گو گور سان بوزن فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ وضو کر بہترین بچن وضو پت آو جمعہ خدر پت بوزن گور سان بیروت خاموش فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم گفر له ما بینه و بین الجمعہ الاخرى امس انسان سن یم آز پٹھن بے کی جمعہ ستان گناہ چھ تم ساری چھ رب العالمین معاف کرا رب العالمین کر یم جماعت گناہ تم معاف کوتا عظمت چھ ات عبادت چھلی اخ انسان اہتمام کری جمعہ گری کری وضو اہتمام سان کری وضو بہترین پٹھ کری وضو پتی خطب بوز نے خطر گور سان بوز خاموشی کر اختیار اور ام پت کرس رب العالمین ستن دہن ہند گناہ معاف ام پت فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموک و زیادت سلاست ایام اللہ تعالیٰ کرس ترہ دو بے علاو مطلب گو دہن دہن ہند گناہ کسنس معاف امی برکت ام پت فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموک و من مسل حسا یم انسان لکس کن فلس اتلوگ مزید اندر چون سوٹ فول اتلوگن ات فقط لگا ام کر لگو یعنی ام کر غلطی یروت ام ثواب نشن محروم اگر انسان نی چیز کو جمعہ کھسا عظمت چیز جمعہ کھسا فضیلت نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو الصلوات الخمس پانچن وقتن ہز نماز والجمعہ الى الجمعہ بے جمعہ پیٹھ جمعہ ستانت و رمضان الى رمضان رمضان پیٹھ رمضان امزن چھ مکفرات لما بینهن ایز اجتنبت القبائر یم چھ کفار بنا انسان جمعہ پیٹھ جمعہ ستانے بیم ایمسی دی لگزی چھ گلتی چھ گناہ چھ جلی ہم جمعہ کے احتمام کر جمعہ کے احتمام کی وجہ کر اللہ تعالیٰ ایمسی سری گناہ معاف یم انسان ماہی سیام کے روزن دی احتمام کر ماہی سیام اسنائن احتمام سا روز ہم پتا بیاک ماہی سیام تت مائ سام تین اہتمام سان روز اور یہ ام سند گناہ یمن کہن رتن یہ بن تمی کفار مگر شرط یہ گھن بڑے گناہ ہند انتقام آن کر وول کی
بوڑ گنا کت ونو ہر کا سنا سو گنا چھ بوڑ گنا یت گنہس اللہ تعالیٰ نے وعید بوزن ہر سو گنا چھ بوڑ گنا یت گنہس اللہ تعالیٰ نے حد مقرر کر یا رسول رحمت صلی اللہ علیہ وسلم حد مقرر کر ژوری چھ حد آمت مقرر کرنے یہ ژور کر تم سن اتھ چٹن اس کنس پاک دامن مستورات تہمت لاگ تم شیت پوٹ یہ حد اس گنان گناہ کر حد یہ بوڑ گناہ یت اللہ تعالیٰ تو اللہ تعالیٰ سن رسول صلی اللہ علیہ وسلم لعنت کر سو گناہ چھ بوڑ گناہ اور یت اللہ تعالیٰ ہن غضب بیان کور اللہ تعالیٰ یت گنہس فرمو کہ بس غضب نام گھان اتھ گنہس پہ شرارت یت گنہس اللہ تعالیٰ سے کھان سہ گناہ چھ بوڑ گناہ برحال یمن گنہن وعید چھ تم چھ بڑ گناہ گھن توب ورائے معاف کہین امہ علاوہ یم انسان سن گناہ چھ تم گناہ چھ اکس انسان سن معاف گھان یل اخ انسان یمن دہن ہند اہتمام کری جموک اہتمام کری ماسیاموک اہتمام کری پانچن وقتن ہز نمازن ہند اہتمام کری ابن القیم الجوزیہ رحمت اللہ علیہ زاد المعاد اندر فرماوان جموک دوش عظیم دو جموک دوہس اہتمام کرن سلفی صالحین جموک دوہ کن آدابن ہند اہتمام کرن سلفی صالحین فرماوان اس جمعہ جمعہ سمجھو تھی جمعہ ماہ سیام پہ یہ عظمت تو اہمیت ریتو اندر ماہ سیام تتھے پٹھن عظمت تو اہمیت یا جمعہ ستن دہن اندر کہن ریتن اندر بہن ریتن اندر اس عظمت اس خیر تو برکت ماہ سیام تیت باقی ریتن کی ماہ سیام اندر اخ سو عظیم رات یت ونان لیلۃ القدر یہ یہ ماہ سیام سی اندر یہ رات لیلۃ القدر یہ باقی ریتن کی یم سات ون جمعہ دہ وچو جمعہ دہ اللہ تعالیٰ ہن کرمت سات ساحت الحسن مقرر یت پہ ونان سات حسن یہ باقی دہن کی سات حسن جمعہ سی دہس اندر اور سات حسن کی برابر تتھے پہ لیلۃ القدر یت پہ اکس مسلمانس لیلۃ القدر اہتمام لیلۃ القدر ماہ سیام کن تاک راتن اندر اخ رات مگر اخ مسلمان دپان ات راتس کھا عظمت یہ رات کھا بہترین تو خیر واجن دپان مے گھ امی خیر ملن یہ پانچونی راتن یہ اہتمام کر دپان پانچو راتو اندر کھانت کر یہ پہ لیلۃ القدر اکس انسانس نشن پوشید آئے تھونا امس آن وننے کہ یہ کس رات اور ات نتیجس اندر پانچونی راتن یہ عبادت ہند اہتمام کر اتھے پہ جمعہ کے دہ اخ وقت سو یت ونان سات حسن یہ آن ون یہ کت وقت اندر اکثر علماء دپان یہ ہسا خطبس دوران اس یہ وقت یہ سات حسن اور اکس انسان یلی اخ انسان سات حسنس اندر ات لمحس ات وقت اندر اہتمام کر عبادت اللہ تعالیٰ کرس خیر کثیر عطا اس پہ لیلۃ القدر اگر اکس انسانس نصیب گئی خیر من الف شہر سہ ساسو رتو کھت بہتر اتھے پہ جمعہ دہ اخ وقت سو یت سات حسن ونان اگر اکس انسانس سہ نصیب گو امس گو خیر کثیر نصیب رب العالمین مسما گو رب العالمین اس کر سات حسن عطا فرمان ابن قیم الجوزیہ رحمۃ اللہ علیہ فرمان یمس انسان سن جمعہ دہ ٹھیک گو صحیح سالم گو ام سن سوری ہفتہ گو صحیح سلام یمس انسان سن ماہ سیام درست گو امس انسان سن وری وری گو درست یمس انسان سن حج درست گو امس انسان سن پور عمر گئی درست اور آخرس پہ فرماوان ابن قیم الجوزیہ رحمۃ اللہ علیہ فرماوان یوم الجمعۃ میزان الاسبوع جمعہ دہ یہ پور ہفتہ میزان
یہ ترازو اگرے ہفتس من کمی کوتا ہی روز مگر جمعہ دہ یل اخ انسان اہتمام کران عبادتن ام سن تمام تم لفظ جمام گا اور رمضان اسن یہ وری میزان یمس انسان سن محسان درست گو ام سن پور وری گو درست حج اس کنس کنس نصیب گسان رب العالم اس منگو پروردگار کر یا جماعت اس تی نصیب یمس انسانس حج نصیب گو پت گو یہ درست یہ حج یہ حج امس پور عمر ہند میزان یہ حج اس لیے پہ اکس انسان زبردست اہتمام کرن یوم الجمعہ جمعہ کی دو ات جمعہ یہ عظمت اہمیت ات جمعہ کی دو امس پہ ہفتس اندر یم نماز پانچن وقتن ہز نماز یم اکس مسلمانس پہ فرض مگر رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یمو نمازو اندر ساروی کھت بہترین تو افضل ترین نماز سو نماز اس اخ انسان جمعہ دہ فجر نماز با جماعت پڑھان افضل ترین نماز وقت ہفت افضل ترین نماز اس انسان جمعہ دہ با جماعت نماز اہتمام پڑھان فجر نماز اور ات فجر نماز اندر اکس انسان اس امام آس سہ کر اہتمام تم دون سورن ہند یم زور اس پڑھان محمد رسول اللہ سہ گو سورہ سجدہ تو سورہ دہر جمعہ دہ کیا اہتمام کرے اخ انسان جمعہ چھ یہ ہفتچ عید ات پہ عید ہند اہتمام اخ مسلمان کران اتھے پہ اکس انسان جمعہ دہ تمہ انداز اہتمام کر امس تم آداب تم اخلاق اپناؤن یم جمعہ دہ خاطر مستحب تم واجبات اندر علماء شمار کرم جمعہ دہ پہ اکس انسانس آدابن ہند اہتمام کر اور اس یہ جمعہ یہ ات جمعہ یہ عظمت اہمیت اگرے اخ انسان یہ جمعہ امیک اہتمام کران کی بلکہ جمعہ اہتمام کیا جمعہ اندر ان چیزوں ہند اہتمام پہ کر فجر نماز با جماعت نماز اندر سورہ سجدہ تو سورہ دہر اور ام پت امس پہ جمعہ دہ سورہ کہف تلاوت کرن یمس ترغیب دس محمد رسول اللہ آج سے جمعہ دو یا جمعہ کس دہس دس ترغیب رسول رحمت صلی اللہ علیہ وسلم جمعہ دہ ازو سورہ کہف پڑھا امس یم سات تہ موقع مل ژوہو گھنٹوں اندر یعنی یم سات برسوار دہ آفتاب لوس ام پت یم سات تہ امس جمعہ دہ آفتاب لوسن بروٹ تانت وقت ملی امس پہ سورہ کہف تلاوت کر سورہ کہف عظیم برکت خیر تت پن عظمت تت پن اہمیت مگر ترغیب دس رسول رحمت صلی اللہ علیہ وسلم جمعہ دہ ازو سورہ کہف تلاوت کر یا جمعہ دہ پہ زیادہ کھت زیادہ عبادت ہند اہتمام کر اور خصوصی طور جمعہ دہ زیادہ کھت زیادہ درود سلام پیش کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیادہ کھت زیادہ درود پڑھن یتھ جمعہ اندر اور اس یہ جمعہ دہ اگرے اخ انسان یہ جمعہ نماز ہند اہتمام کرنے کیا گو جمعہ اہتمام بیاگ جمعہ کے دہ جمعہ کی نماز ہند اہتمام اس انسان نہ کرے تمس انسانس دس زبردست ترہیب حوصلہ سو رسول رحمت صلی اللہ علیہ وسلم بیان کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک لقد حممت ان آمر رجلا یصلی بالناس اک دم رسول رحمت صلی اللہ علیہ وسلم لوک تمو کور جمعہ دہ اہتمام کی ام پت فرموک مے کور اراد بہ دما اکس نفرس تمس کر بہ حکم سہ پرناؤ لوک نماز اور ام پت نیرہ بہ پان یم لوک جمعہ نشن پت روز بہ سن تہند گرے زیت اخ روایت آمت کہ یم نماز با جماعت نماز نشن پت روزان تہند گر زال یت حدیث مبارکس اندر آمت یم جمعہ دن جمعہ کی نماز نش پت روزن تہند گر سن بہ زیت یہ فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم یعنی یہ کھوتا وہ عید تمن لوکن یم لوگ نے جمعہ کی نماز ہند اہتمام کران خیال کران اور بیکس روایت اندر فرمو لینتہین اقوام عن ودعہم الجمعات لوگ جمعہ تراوان جا
جموں کا اہتمام چھ نہ لوگ کرن یم یین امہ نشن باز اگر نہ یم باز یین اولا یختمن اللہ علی قلوبہم نت ترائے رب العالمین یہندین دلن پہ مہر لوکن ہندین دلن پہ مہر تراؤن گو کیا یمس انسانس دلس مہر پہ امیک مطلب گو تمس ہتن کائنات تمام انبیاء تو رسول پڑھنے خاطر تمس ملنے ہدایت اللہ تعالیٰ تھی نم نشن محفوظ رسول رحمت صلی اللہ علیہ وسلم آمن سورہ بقرہ کی ابتدائی آیات اَنذَرْتَهُمْ اَمْ لَمْ تُنذِرْهُمْ یا رسول اللہ تُوی کھوسنے تو کیم یا مت کھوسنے تو یعنی کشر پٹ منو تُوی پڑھتو یمن واز یا مت پڑھتو یمن واز یم ایمان آنند کہیں رسول رحمت صلی اللہ علیہ وسلم آئینا کائنات اسندر امی قدر تیم پنن واز دو کنن ایمان مگر اللہ تعالیٰ فرمان اَنذَرْتَهُمْ اَمْ لَمْ تُنذِرْهُمْ لَا يُؤْمِنُونَ تھی کھوسنے تو کیا مت کھوسنے تو کہ ایمان انن ول چھ کہن کیاز رو بیان کرن ختم اللہ علی قلوبہم کیاز روبن چھ یہندین دلن پٹھ مہر ترمس یم سندس دلس مہر کھت تمس پت نبی تی تن پرن خاطر تمس ہدایت نصیب چھ کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یم جمعہ کی تو اہتمام کرن جمعہ چھ تراوان تم یہ نم نشن باز اگر نہ باز آئی اللہ تعالیٰ ترائے تہندین دلن پہ مہر اور یم بنن غفلو مز اللہ تعالیٰ دین تم نشن نجات اور بیک روایت اندر آمت من ترک ثلاث جمعہ یم انسان تر جمعہ مسلسل ترائی کہالت سان یعنی پنن کہالت سستی گئی ام پہ ترائی تر جمعہ تب اللہ علی قلبی اللہ تعالیٰ ترائی تم سند دلس پہ مہر ترغیب ات حدیث مبارک اندر اور عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرا فرماوان من ترک الجمعہ ثلاث جمعہ متوالیات یہ انسان تر جمعہ مسلسل ترے یہ انسان چھ سمجھان اسلام از دبان مش اسلام کی ضرورت کی فقد نبس الاسلام وراء ظهر یہ اسلام اس کمر پل کی سران چھ یعنی یہ انسان چھ دبان میں کیا اسلام اس پتہ دبی ہو انسان بچس مسلمان پتہ دبی ہو انسان یہ کر بڑن بڑن چیزن دعوی اس انسان جمعہ کے اہتمام کری سو کیا ہے کہ پنج اسلام دعوی کے یہ چھے پنج عمل سے جی سے بھی دیمان کریت کہ میں چھنی اسلامی ضرورت ہے اور یہ پس ایسی یاد ہوں یہ چھے جمعہ چھے یہ جمعہ چھے یہ چھے فرض این ایک اس مسلمان اس پیٹر ہاں سوائے تم یہ ہند تخصیص کو رسول رحمت صلی اللہ علیہ وسلم امس عذر آس مستورات آس غلام آس یا یوز بیمار آس جمعہ جمعہ خطر ہے کہ نہیں کہ یا مسافر آس باقی یہ تش تمن پہ چیز جمعہ یہ فرض عین امیک اہتمام کر اور اسی جمعہ جمعہ کی دہ جس جمعہ جمعہ خطر یس تیاری انسان کیا کر تیاری جمعہ خطر کیا آداب کر بھی اتنا سن ذکر اللہ تعالیٰ سمگو اللہ تعالیٰ کرین ایسی صحیح رہبری تی رہنوئی جمعہ دو کم آداب جمعہ کی دو کم آداب تیمو آداب و اندرشی یم آداب چھ جمعہ کی تیاری خطر آگو جمعہ باگو جمعہ کی تیاری خطر کم آداب یم جمعہ خطر تیاری چھ ایسی کرنی تیمو اندرشی گوڑنی اکچی جمعہ دو غسل کا رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو حق علی کل مسلم ان یغتسل فی کل سبع ایام یوما ہر ایک مسلمان اس پٹھن چی حق ستو دوہم از اش ایک دو ضرور غسل کرا اک انسان کری ستو دوہم از ایک لگی ضرور غسل چی حق ہر ایک مسلمان اس حق یعنی با الفاظ دیگر منو اسی چیز کہ ہفتس اندر چھ ایک دو ضرور ایک انسان اس غسل کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یغسل فیہ رأسہ و جسد صد دو من چھ ایک دو ضرور یہ حق کی یہ چھلی پنن کل یہ چھلی پنن سور جسم اور یعنی ہفتہ مز اک دو چھ ایک انسان اس غسل کر اور بیکس روایت اس اندر چھ فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم غسل یوم الجمعہ واجب علی کل محتلمین ہر ایک محتلم اس پٹھن یعنی بالغ اس پٹھن
ہر أكس بالغ نفرس پٹھن چھ جمعہ کے دوہ غسل واجب یہ چھ واجب فرمود رسول رحمۃ اللہ علیہ واجب کو اگر نہ کرن یہ بنی گنہگار ہر أكس انسان اس یس بالغ اس ایم چھ جمعہ کے دوہ غسل واجب یہ فرمود رسول رحمۃ اللہ اگر چھ کہ علماء درمیان ادبار سند اختلاف یہ چھ مستحب کہ یہ چھ واجب اور اکثر علماء چھ دپان چونکہ رسول رحمۃ اللہ علیہ چھ پانے لفظ واجب بیان کورمت اس لیے پز أكس انسانس امس غسل جمعہ کی غسل لازم کرن اور بیکس روایت سندر فرمو رسول رحمۃ صلی اللہ علیہ وسلم فرمو کہ ان ھذا یوم عید جمعہ کی چھ دو چھ چھ عید ہوں دو چھ عید مسلمانو یہ چھ عید جعلہ اللہ للمسلمین یہ جمعہ بنو رب العالمین مسلمانن ہند کر جمعہ دو چھ عید یہ عید چھ مسلمانن ہند خاطر فمن جعل جمعہ یمس انسان سچنی سی دو جمعہ آو فل یغتسل سترین غسل گو جمعہ دا پزی کس انسان غسل کا اس پر جن وری اس من زعید چھ تیمن عیدن یوں احتمام چھ اس کا تیمن عیدن چھ اندر چھ اس غسل کا احتمام کرا اتھے پر یس حفظ چھ عید چھ جمعہ دا اندہ پزی غسل کا احتمام کرا اور علماء درمیان چیز آمد کی یہ غسل کار گئی اکثر علماء شوانان کی یہ غسل کر اکھ انسان جمعہ نماز برون تاکہ انسان چھ جمعہ خطبہ خاطر یہ یا سے تر و تاز امس آس نہ ارکچ بدبو کت امس آس نہ گرمی کی وجہ سے کہ اس بدبو گسان تھی کس انسانس ارک کی وجہ سے روز نکی یا چست چم چست آسی اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو وَإِن كَانَ طِيبٌ وَإِن أَغْرَي أَكِس إِنْسَانَس أَطِر تِهَاش خُشْبُوَاش يَمَتِن خُشْبُوَتِ يعني أَوْغَو غُسُل كَرُ بَيْغَو خُشْبُوَ عَلَيْكُمْ بِالسِّوَاق بَيْجُو تَحْ بَنَنْ حَقْ تُوَيْسُ مِسْوَاق كَرَانْ جُمَالَ بَيْكْ شِرْوَايَةَ سَنْدَرْ فَرْمُ رَسُولِ رَحْمَةِ صلى الله عليه وسلم من توزع يوم الجمعة يم إنسان الجمعة وزو كر فبيها يقو أصل تمشين لك وَنِعْمَتْ يُقُدْ أَصَلْ چَكِسْ إِنسَانَسْ وَمَنْ اِقْتَسَلَ فَدْ غُسُلْ عَفْزَلْ یہ غسل کو اور غسل چا افزل ہم اس انسان سے لکھتا ہے اور بیکس روایت سندر فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو مَنْ اِقْتَسَلَ يَوْمَ الْجُمْعَةِ یہ انسانا جمعہ دا غسل کر سُمَّ رَاهَ فِي السَّاعَةِ الْأُولَى ام پت دراؤ گوٹنی چی گئی گوٹنی کس وقت اس اندر دراؤ سو جمعہ کر فَكَعَنَّمَا كَرَّبَ بَدَنَةً او سمجھو کہ امشی ام کر اخ اوڑ زبا یعنی یس انسان جمعہ دا ام غسل کر ام پت دراؤ سو جمعہ نماز خودر گوڑنی چیز گوڑنی کس وقت سندر امشی ایک اس اوڑ از برابر سوا اور ام پت فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم وین یس غسل کری دراؤ دائم اس وقت سندر امیل کور تی زن تی کور ام قربان اخ گاؤ یعنی گاؤ قربان کرنک سوا یوس ترین اس وقت از دراؤ زن تی کور ام کٹ زبا کٹ قربان اور تمی قربان اکشیم اس سوا یوس سور اس وقت از اندر دراؤ زن تی کور ام اخ زن تی کور ام اخ قوکر زبا اور یوس پنچو اس وقت از مز دراؤ زن تی کور ام اخ ٹھول قربان پانچ سن وقت ہن کور ذکر رسول رحمت صلی اللہ علیہ وسلم وہی میں اخ انسانی وقت کیا چھ یم سا دای جمعہ دا نیران چھ جمعہ نماز کھت اچ سڑکی پٹ آسان دپا مولی صاحب یہ نور شن جمعہ کا اہتمام یوس جمعہ کو گڈنو وقت چھ سو چھ آفتاب گو دلو یہ چھ گڈنو وقت یوس انسان ایم سا دا نیر جمعہ کھت یعنی جمعہ کی انتظار کو داش کرن اور ام بت یہ ونو اسی کی اسی زہر وقت چھ آفتاب طلوع کھسن پت زہرستان اسی وقت چھ ات وقت ضلع پانچ حصہ کرو یم پانچ حصہ اگر یم پانچ گھنٹ یہ وان چھ مسئلہ یم گوڈنی کس گھنٹس اندر یم تمن چھ اونٹ ذبح کرنک ثواب یہ چھ سمجھان شاید یہ سا گو اس گوڈنیتھ مسجد اندر ژاو یہ چھ گوڈنی اس گوڈنیتھ مسجد اندر ژاو یہ بعض مسجد آسان تمن مولوی صوبی بعض اوقات بانگ تہ پران پتہ کس وقت تمن گوڈنک وقت
گۄڈنیُک وقت چھِ آفتاب گوٚو طلوع، اَمہِ پَتہٕ درٛاو اِنسان جُمعہ خٲطرٕ، اور اَتھ گٲنٛٹَس اَندَر اِنسان کہِ مسجِد اَندَر ووت، اَمہِ پَتہٕ چھِ اِنتِظار کَران مولوی صٲب یی، یہِ چھِ تیٖتِس کالَس نوافِلَن ہُنٛد اہتمام کَران، قۄرانٕچ تِلاوت کَران، ذِکر اَذکار کَران، برابر چھِ مسجِد اَندَر تیٖتِس کالَس روزان ییٖتِس کالَس نٮ۪مازِ جُمعہ ختم گژھان تہٕ تَمہِ پَتہٕ چھِ نیران، اور أمِس چھُ یوٗت ثواب. مگر بدقٕسمٔتی وٕچھو تُہۍ أزکِس زَمانَس اَندَر سلفِ صالحیٖن یِم جُمعہٕ کہِ دۄہُک یوٗت زیادٕ اہتمام ٲسۍ کَران تہِ چھِنہٕ أسۍ کَران کینٛہہ. ٲسۍ دَپان وٕچھان مولوی صٲب کُس آسہِ آز، کَمہِ آیُک پَرَن وول آسہِ. مگر جُمعہ کہِ دۄہ یُس یِمَن چیٖزَن پَنٕنۍ عظمت تہٕ خٲر چھِ ثواب چھِ، سُہ چھِنہٕ اَسہِ یاد روزان کینٛہہ. رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو اَتھ حدیث مُبارکَس اَندَر فرموُکھ فَإِذَا خَرَجَ الْإِمَامُ، پانٛژَن وقتَن ہُنٛد کوٚر ذِکر رسول رحمت صلی اللہ علیہ وسلم، پَتہٕ فرموُکھ وۄنۍ ییٚمہِ ساتہٕ اِمام درٛاو، وۄنۍ اِمام یی ٲخرَس پٮ۪ٹھ، اِمام ییٚمہِ ساتہٕ نیرِ یہِ نیرِ جُمعہ پَرناونہٕ خٲطرٕ، یہِ ژاو مسجِد اَندَر، فرموُکھ حضرت الملائکۃ، ملٲیک تہِ چھِ حٲضِر گژھان اَتھ مسجِد اَندَر، یَس تَمہِ اوٗن اَسہِ ذِکِر، ملٲیک تہِ چھِ آسان خۄطبہٕ بوزان. اَمہِ پَتہٕ فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلمو مُسلِم کِس رِوایتَس اَندَر فَإِذَا جَلَسَ الْإِمَامُ، ییٚلہِ وۄنۍ اِمام بیوٗٹھ، اِمام یُتھُے مسجِد اَندَر یِوان چھُ سُہ چھُ گۄڈنٮ۪تھ خۄطبہٕ ہیٚرِ پٮ۪ٹھ کھَسان، اَمہِ پَتہٕ چھِ بیٚہوان، اَمہِ پَتہٕ چھِ اَذان گژھان. یُتھُے اِمام بیوٗٹھ فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم تَوَو سُہ، یِم فایلہٕ یِمَن فرشتَن پانَس سۭتۍ چھِ آسان یِم چھِ وَٹان فایلہٕ بنٛد کَران، جاوو یَس تام یِوان ذِکِر، اَمہِ پَتہٕ چھِ یِم یِوان خۄطبہٕ بوزنہٕ خٲطرٕ. اور یِم فرشتہٕ چھِ آسان مسجِدَن ہِنٛدٮ۪ن دروازَن پٮ۪ٹھ، یِم لوٗکھ مسجِدِ یِوان چھِ تِہُنٛد ناو آسان فایلہِ منٛز لیکھان، اور وۄنۍ ییٚمہِ ساتہٕ یِمو فایلہٕ بنٛد کٔرۍ پَتہٕ آیہِ لوٗکھ مسجِدِ خٲطرٕ، تِہُنٛد ناو چھِنہٕ اَتھ فایلہِ اَندَر آسان کینٛہہ. جُمعٕچ نٮ۪ماز اگرچہِ کہِ تِمَن نَکھٕ وَسہِ، جُمعٕچ نٮ۪ماز یی تٔمِس اِنسانَس تہِ یُس جُمعہ عام نٮ۪ماز اَکھ رکعت آسہِ مُکمل گٔمٕژ، بیٚکِس رکٲتۍ اَندَر مِلیو یہِ شخص اِمامَس سۭتۍ، أمِس ووت جُمعہ نَکھٕ. مگر جُمعہ کہِ دۄہُک یُس یہِ ثواب چھُ، یُس یہِ عظمت چھُ، یُس یہِ خٲر چھُ، یُس یہِ برکت چھِ، تَمہِ نِش گوٚو یہِ محروٗم. اور اَکھ مُسلمان گوٚژھ نہٕ یوٗت سُستہٕ تہٕ کٲہِل بَنُن یِم عظیٖم خٲر تہٕ برکت یِم اَتھ جُمعہَس بیان کٔرِو رسول رحمت صلی اللہ علیہ وسلمو تِم کَرِ زایہِ، چھِ معموٗلی أمِس محنت تہٕ کوٗشِش کَران أمِس مِلہِ عظیٖم خٲر. اور أکِس رِوایتَس اَندَر فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم ییٚمیُک مفہوٗم چھُ، فرموُکھ مَنہِ تسلا و گسل، ییٚمہِ اِنسانَن جُمعہ دۄہ غسلُک اہتمام کوٚر، وۄبہٕ تَک وۄبہٕ کَر وۄبہٕ تَکَر، بیٚیہِ ییٚمۍ اِنس یُس اِنسان سُلے جُمعہ خٲطرٕ آو، اور اَمہِ پَتہٕ برٛونٛٹھ سُہ اِمامَس قریٖب، اِمامَس قریٖب بیوٗٹھ. ییٚتہِ چھِ لوٗکھ یِوان مسجِد تِم چھِ گۄڈنٮ۪تھ آسان آو، مگر بیٚہوان پوٚتَس گٔمکِس، مگر تُہۍ وٕچھِو برٛونٛٹھ کَنہِ بیٚہنَس کۭژاہ عظمت چھِ، اور یہِ اِنسان سُلہِ یِتھ تہِ کوٗتاہ چھِ کوٗتاہ خٲر نِش چھِ محروٗم تھاوان پَنُن پان پانے. فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم ییٚمۍ غسلُک اہتمام کوٚر جُمعہ دۄہ، یُس سُلے آو مسجِدِ اَندَر، یُس اِمامَس قریٖب بیوٗٹھ، ییٚمۍ غورٕ سان بوٗز خۄطبہٕ، ییٚمۍ نہٕ یُس خاموش روٗد کُنہِ چیٖزَس سۭتۍ چھوٗڑُن نہٕ کینٛہہ، یعنی لۄکٹہِ کُنہِ کَنہِ پھٔلہِ ژھۄٹہٕ پھٔلہِ سۭتۍ گِنٛدُن نہٕ کینٛہہ، فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم ییٚمۍ أمِس گَرِ پٮ۪ٹھ مسجِد تانۍ قدم چھِ، أکِس قدمَس چھِ اَکہِ ؤری کہِ قیام تہٕ سیامُک سَمان، یعنی أکِس قدمَس کہِ تُہۍ چھُو کۭتیٛاہ خٲر نِش چھِ أسۍ پَنُن پان محروٗم تھاوان. ہے یہِ چھِ اَسہِ معموٗلی، یِمَن اَسے پَزِ پَنُن زادِ راہ تھاوُن تَیار قیام تہٕ خٲطرٕ. اللہ تعالیٰ ہَس اللہ تعالیٰ پَگاہ اَسہِ حِساب کِتاب ہے، أسۍ کیٛاہ ہٮ۪کو تَتہِ خٲطرٕ تَیار کٔرِتھ. یہِ چھُ معموٗلی عمل، بَڑٕ آسان عمل، اِنسان کَرِ جُمعہ دۄہ غسُل، اَمہِ پَتہٕ سُلے نیرِ پایدٔلۍ نیرِ، اِمامَس بیٚہہِ قریٖب، خاموش روزِ، خۄطبہٕ بوزِ، اور أکِس قدمَس فرموس أکِس قدمَس چھِ أکِس ؤریَس روزَن ہُنٛد ثواب، راتَس تہجُدُک ثواب، کۭتیٛاہ خٲر نِش چھِ أسۍ پَنُن پان محروٗم تھاوان. یہِ چھِ جُمعٕچ عظمت، جُمعہ خٲر، اور جُمعہ دۄہ یُس یہِ غسُل چھُ اَمِچ عظمت تہِ چھِ، جُمعہ دۄہ ییٚلہِ اِنسان غسُل کَرِ،
جمعک آداب تمو آداب وند انسان گوس جمعہ دہ بہترین لباس اہتمام کر اس لباس لاگی یہ گوس سہ لباس لاگن اسی کان پہ لباس لاگ جمعہ دہ خطر گھس خاص لباس آس پہ عید ہند دہن پہ صاف و شفاف لباس لاگان نو لباس لاگان تتھے پہ پہ اکس انسان جمعہ دہ صاف و شفاف لباس لاگ مسلمان سز عید امی پہ اہتمام کرن اکس انسان فرمو رسول رحمت فرموک منگ تسل یوم الجمعہ یم غسل غسل کور جمعہ دہ و مس من طیب ان کان عندہ اگر اتر اسس خوشبو اسس خوشبو تہ ملن و لبس من احسن ثیابہ پنو لباسو مز لوگن بہترین لباس ثم خرج ام پہ درائے گھر مسجد خطر و علیہ سکینہ امس پہ سکون سکینت آس امس نش حتہ یأتی المسجد یوتن تان کہ یہ ون مسجد آو ثم یرک ما بدلہ پہ یوتا امس ممکن گو تیتا پرن رکعات تیتا پرن رکعات نماز پرن مسجد اندر یم نماز کر پری اکھ انسان یہ نماز پر تیلی یل امامس بروٹ آس آو یوتا امس خوش کر تیوت پرن یہ نماز نکل پرن مگر یل امام یوان چھ ام پتہ زیادہ کھت زیادہ اکس انسان صرف تحیت المسجد پائے عام طور یل عام نماز اذان چھان دن اذان وز پہ رکن اذان جواب دن مگر یم سات جمعہ دہ آس جمعہ اذان یم سات آس گسان اگر اکھ انسان آو مسجد یہ پرن تمہ سات گو تحیت المسجد یہ پہ کرین پان کی ام پتہ اس امس خطبہ سہ اہم امس ام خط جمعہ دہ چھ اکس انسانس انتظار کرن بہ دمہ بانگ جمعہ بانگ جواب یہ آو مسجد یہ پرن ڈیریکٹ پرن زراکات نماز ہاں عام دہن یم سات یہ بانگ بوز یہ رکن یہ دین بانگ گو جواب رسول رحمت سسمو فرمو ولم یوزی احدا ون یوتھ امس خوش کر تیتہ پری نماز بے دین کس عیسا سم من تسط ان صف ان سطا ام پہ رود خاموش ام کور کلام ام کور اشار ام گن کس اذا خرج امامہ حتی یسلی یل امام دران یہ نماز پرانی کانت له کفارۃ لما بینها وبین الجمعۃ الاخرى یہ چیز بنان ام سند گنان کفار برابر ہفتس ہفتس یہ ام سند گنا چی تم سری چھ ما اللہ تعالی اسم رب العالمین سے گناہ تی کرما اور جمعہ دہ پز اکس انسان اس مسوا کو تہ اہتمام کر پن ا صاف شفاف تھو یہ ا گس مسوا سی صاف اکس انسان پہ کوشش کریں مسواک چھ پن عصمت مسواک چھ پن خیر تو برکت اور مسواک کر ترغیب دس رسول رحمت فرموک لولا اشک عن امتی لامر تم بسواک اندہ کل سلام اگر نم پنس امتس پہ شاخ گئی گزرے ہا محسوس گچھا کہ ان گھ مشکل بہ دما پن امت حکم یم کرن ہر نماز وز مسواک ہر نماز وز مسواک یہ پہ اس اہتمام کرن اور اس جمعہ دہ آس جمعہ دہ چھ خصوصی اہتمام کرن اکس انسانس مسواک یہ کر غسل یہ لاگ صاف شفاف لباس یہ مل خوشبو اور بیئی کر یہ مسواک اہتمام فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم غسل یوم الجمعہ علی کل محتلم ہر بالغس پہ جمعہ کے دو غسل واجب اور ام پہ فرموک ویس یو کن بیس مسواک تہ واجب مسواک کر و یمس من الطیب ما قدر اللہ ما قدر علی یوتا امس طاقت آ ممکن گچھ اتر ملن خوشبو ملن یہ ملن خوشبو گو ات حدیث مبارکس اندر مسواک ذکر آ بیس روایت اندر تمن چیزن ہند ذکر آمت اور تتنس مسواکس متعلق آمت و علیکم بالسواک تہ پہ مسواک کر واجب یعنی جمعہ دہ مسواک کر یہ ہے برش کر یہ ہے مسواک کر یہ ہے پن عز دند ہے صاف کر اور اتھے پہ اتر ملن جمعہ دہ امی چیز اہتمام کر اور ام پت اس جمعہ دہ جمعہ نماز خطر تیاری تک تیاری اندر یہ کہ یہ نماز جمعہ نماز خطر مسجد اندر جلدی یہ کر کہالت کی یہ کر سستی کی
یہ پیار نہ مولی صاحبس کی یہ وچ نہ کس مولی صاحب چھ یہ وہ بلکہ یس ات دوہس پنن خیر تہ برکت چھ یہ کر سو تلاش یہ کر سو برکت تلاش یس ات دوہس پٹھن چھ او یہ برکت میلی تیلی یہ اخ انسان مسجد اندر سان سلی سان یہ چھ لکٹ لکٹ جوان تم چھ سڑکن پٹھ پیاران آسان مولی صاحبس نہ یہ پیار مسجد اندر پی مسجد اندر واتو مسجد اندر واتو پتہ میلو سو سوام سو خیر سو برکت اللہ تعالیٰ کرین جماعت سو برکت ون بوجھو تھی حدیث مبارک یت حدیث مبارک اسند رسول رحمت صلی اللہ علیہ وسلم جمعہ دہ پانچ وقت مقرر کئی اس گس وقت عام تمہ اونٹ سن سوال یعنی زن تونٹ سو قربان کران اونٹ قربان کرنس خیر تو برکت ثواب سہ میلے اور امہ پہ دمس وقت آو ترمس وقت ژورمس وقت پانچمس وقت پانچ وقت کئی مقرر اتھ حدیث مبارک اسند رسول رحمت صلی اللہ علیہ وسلم پانچو وقتوں پہ آو ون کہ یم سات وی امام درام گو امام تانت وقت امام دا مسجد گو امی مطلب دپو یم پانچ وقت کت پہ کتس تان کرو شمار یم پانچ وقت کرو شمار طلوع آفتاب پتہ برابر توتنس تان یم سات مولی صاحب مسجد اندر ثاو یت بہ بجے گسان خطبہ شروع اس ونو پانچ ملتی کم بہ بجے تان پانچ وقت کر تو تھی ساڑھ سات آز قریباً طلوع آفتاب ساڑھے ست پہ بہن بجن تان پانچ وقت یم چھ تقسیم کرنی اس یت وقت مل سہ کر تیوت ثواب حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ تم بیان کر فرماون کنا نبکر الى الجمعہ جمعہ دہ سلے نیران جمعہ خطر و نکیل ثم نکیل اور امہ پتہ کائنولا کران جمعہ نماز پتہ شنگا ہے اخ انسان دپان بعض اوقات دپان فجر نماز پریت نندر کر پہ کر آرام سہ گھر دپان نہ سلے نیران جمعہ دہ پتہ جمعہ وغیرہ ختم گھت تمہ پتہ امہ پتہ شنگا کائی رولا کر یہ آرام ات وقت اندر کر مگر یہ اخ وقت نا ضائع گئے عظیم اوقات یم خیر تو برکت وقت یون اس اہتمام پہ کر ضائع گئے اس لیے میں سارے پانس تہ سارے یہ گزارش جمہور پہ اس خیال تھو یہ کوتاہ عظیم تو خیر تو برکت وول دہ اس کوتاہ اہتمام پہ یا جمعہ کر ات اندر کوتاہ برکت یہ خیر پہ نا ضائع کر آج سمجھانا جمعہ دہ یہ سستی ہوں دہ یہ کہالت دہ مزور ہفتہ آسان مزور خطر گسان پہ یہ جمعہ دہ تم دان جمعہ دہ وی گھر کام کر یا جمعہ دہ دپان آز گو آرام کر یہ آرام یہ عبادت دہ یا دونوں دہس پہ زیادہ کھت زیادہ عبادت اہتمام کر اور چونکہ وقت نماز ہند قریب اس لیے بہن آخری کت ونکس اس جمعہ دہ تیاری خطر سہ گوس انسان جمعہ دہ یی سہ یی جمعہ پائلے سوار پہ جمعہ خطر یہ نس الگ ثواب پیدل یہ نس الگ ثواب اس انسان پیدل مسجد آو تمہ تمہ کھت زیادہ ثواب اس سوار پہ جمعہ دہ اگر اخ انسان دور پہ کن مسجد گھان آ تمس پہ سلے نیرن پیدل نیر اس پائدل درو پہ ووت امام برو سہ مسجد اندر خود بہ بوزن غور سان اکس قدمس چھس اکہ وری کی قیام تو سیامک ثواب اس سوارا تم یہ ثواب رسول رحمت صلی اللہ علیہ وسلم زبردست ترغیب نماز جمعہ خطر پائدل انس اس میں ونی حدیث مبارک بیان کر امی مفہوم ان تسل و غسل و بکر و تکر و مشا ولم یرکب شام تت حدیث مبارک اس اندر لفظ اس پیدل آو سوار آو نکی یعنی پیدل آو سو مسجد سوار گچت آو نکی تمس انسان اکس قدمس اکہ وری کی قیام سیام ثواب یہ ثواب کیا کرو ضائع کہ اکہ عید قدم زیادہ گھن تیوت خط تیوت برکت امام بخاری رحمت اللہ علیہ پنہ صحیح بخاری اندر باب ووت فرماوان باب المشی الى الجمعہ جمعہ خطر پیدل نیرن باب
دپان جمعہ دہ گھ نیر پیدل یہ باب گوڑمت امام بخاری رحمت اللہ علیہ پنہ صحیح بخاری اور ام پت کرن پن سند بیان عبادت بن رفا استان اور عبادت بن رفا یوزن چھ تم چھ فرماوان ادرکنی ابو عیسیٰ وانا اذهب الی الجمعہ مے ملیو ابو عیسیٰ بوس جمعہ خاطر گسان فقال ابو عیسیٰ ہسا ون مے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول مے بوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان مے بوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن چھ زو صحاب اک صحابی چھ نیران جمعہ خاطر یل بے کہ صحابی سید ملاقات گسان چھس دپان سے مے ہسا چھ بوزمت اللہ تعالیٰ سندس رسول صلی اللہ علیہ وسلم جمعہ خاطر یس انسان جمعہ دراو من تبرت قدماہ فی سبیل اللہ یم سندن قدمن گرد کھچ اللہ تعالیٰ سندی وجہ یم یس انسان درام مسجد خاطر پتہ کھچس قدمن گرد یس سواری گاڑی مز تمس ما کھس گرد کھچ تمسی اس گردی مز پکی اس پیدل پکی تمسی کھچ گرد فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم من تبرت یم سند گرد گمار گئی قدما ز قدم فی سبیل اللہ تعالیٰ سندی وجہ حرمہ اللہ علی النار اللہ تعالیٰ کے تم سند یم قدم نار جہنمس پہ حرام یعنی سو انسان گھنہ جہنمس یم سند قدمن گرد آج کھتم اللہ تعالیٰ سندی وجہ اور یہ ابو عیسیٰ چھ فرماوان امی صحابیس جمعہ متعلق یعنی یہ جمعہ خاطر درام پتہ کھتس قدمن گرد اللہ تعالیٰ کریس نار جہنم حرام اللہ تعالیٰ سمگو رب العالمین یہ جماعت کر نار جہنم اس پٹھا رب العالمین سانی کر جنت نصیب رب العالمین سانی والدین کر جنت نصیب رب العالمین اس تمام پٹھ کر رحم رب العالمین سانی والدین پٹھ کر رحم رب العالمین یس یا جمعہ عظمت خیر چھ برکت چھ رب العالمین سب خیر کر اس عطا رب العالمین سب برکت کر اس عطا رب العالمین اج دی یم جمعہ کی دعا کے اہتمام کر توفیق رب العالمین یم یت آداب رب العالمین تمن اہتمام کرنے کی توفیق رب العالمین سین حمد غم کر دور رب العالمین سانی پریشانی کر دور رب العالمین یت مجلس اندر اس بیمار تمس دی شفا سانی گھر اندر ان بیمار وبت من دی شفا رب العالمین یت مجلس اندر یمس یہ حاجت پردگار تمس کر روا پردگار یمس کا پریشانی رب تمس پریشانی کر دور رب العالمین سری شی چانی ہدایت ایک محتاج رب العالمین تمام کر ہدایت رب العالمین اس ہدایت اس پر ثابت قدم رب العالمین سانن والدین کر ہدایت رب العالمین سانن بہن بھائیوں کر ہدایت رب العالمین سانن یار دوستن کر ہدایت رب العالمین یہ مجلس اندر بیمار تمن شفا سانن گھرن اندر بیمار رب تمن شفا رب العالمین اس تمام پر کرم سانن والدین پر کرم ربنا تقبل منا انك انت السميع العليم